الحمد لله رب العالمين خالق السماوات والارضين. رڪارڊنگ حافظ مشتاق احمد ڀٽي والصلاة والسلام علي اڪمل الاڪملين افضل الافضلين سيد المرسلين سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلي آله واصحابه اجمعين. اما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه القديم وخطابه العظيم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا اما يبلغن عندك الكبر احدهما او كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمه وقل رب ارحمهما كما ربياني صغيرا صدق الله مولانا العلي العظيم بلغنا رسوله النبي الحبيب الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آله واصحابه واهل بيته وبارڪ وسلم تسليما بنده پروردگارم امت احمد نبي صلي الله عليه وسلم دوست دار چار يارم تاب اولاد علي مذهب حنفيه دارم ملت حضرت خليل زير سايه غوث اعظم خاڪ پائي هر ولي اي بلبلان غنچه اي گلزار احمدي صلو علي محمد وآل محمد اللهم صل علي سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارڪ وسلم تسليما محبت سان بلند آواز سان درود صلي الله عليك يا رسول الله. منهنجا مهربان بزرگو، پيارا دوستو ڀائرو، اڄ اوهان جي سامهون رب العالمين جي ڪلام ڪريم مان سورت بني اسرائيل جنهن کي سورت الاسراء به سڏيو ويو آهي، ان مان ڪجهه آيتن جي تلاوت ئي مون گنهگار سعادت حاصل ڪئي آ. تقرير جو موضوع آ، والدين ڪريمين جا حقوق، والدين ڪريمين جي عزت ۽ احترام، والدين ڪريمين جو ادب ۽ انهن سان محبت جو معاملو. قرآن پاڪ جي روشني ۾ ڏٺو ٿو وڃي ته هي سارو جهان جنهن نموني پلجي رهيو آ، هلي رهيو آ، ان کي سڏيو ويندو آهي ربوبيت. ربوبيت جي معنيٰ آهي پلڻ يا پالڻ، ڪنهن کي پرورش ڪري سنڀالڻ. ربوبيت ٻه قسم آ، هڪ ربوبيت ڪبريٰ، ٻي ربوبيت صغريٰ. ربوبيت ڪبريٰ الله جل جلاله امن والو جو شان آ، جيڪو پنهنجي مخلوق جو هر طرح سان انتظام ڪندو آ، هر طرح سان سنڀاليندو آ، پرورش جو انتظام ڪندو آ، هر شيء جو انتظام ڪندو آ. ٻي آ ربوبيت صغريٰ يعني ننڍي پرورش ۽ پالڻهاري، اها الله جي ذات بابرڪات والدين ڪريمين کي عطا فرمائي آ. قرآن پاڪ جي هن آيت ۾ جيڪا مون توهان جي سامهون پڙهي، الله سائين جي ذات بابرڪات پنهنجي ذات بابرڪات جي عبادت جي لاء ارشاد فرمايو. ته منهنجي عبادت ڪيو، مون کان سوا ڪو معبود بالحق ناهي. اها آهي ربوبيت ڪبريٰ. ان کان پوء الله تعاليٰ وري ربوبيت صغريٰ جو معاملو بيان فرمايو، يعني والدين سان توهان ڪيئن پيش اچو، والدين جو توهان جي مٿان ڪيترو حق آهي، والدين کي توهان ڪهڙي نموني ڏسو، ڪهڙي نموني انهن سان ڳالهايو، ڪهڙي نموني انهن سان برتاء ڪيو، محبت ۽ پيار سان ويهي ٻڌو. الله جي ذات بابرڪات جو ارشاد آ، قرآن پاڪ جون آيتون آهن، رڳي هيء هڪڙي نه، اهڙيون ٻيون آيتون به آهن، جن ۾ الله تعاليٰ والدين جي معاملي ۾ ارشاد فرمايو آ. هن آيت ۾ ڇا بيان ٿيو آ؟ الله تعاليٰ فرمائي ٿو، وقضيٰ ربک الا تعبدوا الا اياه، تنهنجي رب فيصلو ڪيو آ، حڪم ڪيو آ، آرڊر ڪيو آ ته مون کان سوا ڪنهن جي به عبادت نه ڪيو، چاهي نبي آ، چاهي ولي آ، چاهي صحابي آ، چاهي امام آ، چاهي ڪهڙي به اعليٰ مرتبي تي فائز آ، پر معبود بالحق هڪ رب العالمين آ، ان کان سوا ڪنهن جي به عبادت نه ڪبي، سجدو ان جو آ، عبادت ان جي آ، معبود بالحق اهو آ، اصل قوت ۽ پاور ان جو آ، الله تعاليٰ جو فيصلو آ ته مون کان سوا ڪنهن جي عبادت نه ڪيو. ٻيو فرمان ڇا آهي؟ وقضي ربک الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا الله فرمائي ٿو مون اهو فيصلو به ڪري ڇڏيو آ ته مون کان سوا ڪنهن جي عبادت نه ڪيو ۽ ماء پيء سان احسان ڪيو، ماء پيء سان ڀلائي ڪيو، ماء پيء سان سٺو سلوڪ رکو، ماء پيء جي صحيح خدمت ڪيو. ياد رکو! الله جي ذات آ برڪات، جڏهن اسان توهان کي وجود ڏنو، اسان توهان کي پيدا فرمايو، نيست مان هست ڪيو ته ان وقت اسان جي حالت رحم جوڳي هئي، اسين پاڻيء جا محتاج هئاسين، کاڌي جا محتاج هئاسين، جيجل امان جي کير جا محتاج هئاسين، پيء جي طرفان اسان کي دوائون درمل ڪرائڻ، هر شيء مهيا ڪرڻ جا محتاج هئاسين. انهي محتاجي جي دور ۾ جڏهن اسان کي والدين سنڀاليو، اسان جي مٿان مهربان رهيا، اسان جي مٿان احسان فرمايائون ته وري جڏهن اهي ٻڍڙا ٿي وڃن، اهي ضعيف ٿي وڃن، اهي اسان ۽ توهان جي خدمت جي ضرورت محسوس ڪن ته الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو ته وري انهن سان به توهان اهڙي نموني پيش اچو، انهي نموني هنن کي ڀانئيو جيئن هنن توهان جي بچپني ۾ توهان کي سنڀاليو هو. الله فرمائي ٿو وبالوالدين احسانا ماء پيء سان احسان ڪيو. اڳتي ڇا ارشاد ٿيو اما يبلغن عندک الڪبر احدهما او ڪلاهما اي منهنجا ٻانها جيڪڏهن تو وٽ ٻئي منهنجا ٻانها يعني تنهنجي پيء ۽ ماء جي جوڙي يا هڪڙو انهن مان پيء آ يا ماء آ ٻنهي مان ٻئي يا هڪ جيڪڏهن ٻڍڙو ٿي وڃي تنهنجي رحم جوڳو ٿي وڃي ته تون ان جي لاء ڇا ڪر؟ قرآن پاڪ جو ارشاد آ، الله فرمائي ٿو ته فلا تقل لهما اف ولا تنهرهما ٻڍڙا ٿيندا، ضعيف ٿيندا، ڪمزور ٿيندا، ظاهر آ ته هنن جو عقل، دماغ، به ڪٿي پهچندو ڪٿي نه پهچندو، ڪڏهن ڪڏهن تو کان اهڙي گهر ڪندا، اهڙي ڊمانڊ ڪندا، جيڪا تنهنجي عقل ۾ تنهنجي نظر ۾ صحيح نه هوندي. تنهنجي نظر ۾ مشڪل هوندي، ڏکي هوندي، پر ان حالت کي ذهن ۾ رکي الله فرمائي ٿو، فلا تقل لهما اف انهن کي اف به نه چئو. اف جو مطلب ڇا؟ ته ڪو اهڙو جملو زبان مان نه ڪڍ، اهڙو لفظ زبان مان نه ڪڍ، جنهن سان هنن جي دل آزاري ٿئي، هنن کي تڪليف محسوس ٿئي، هنن کي ايذاء پهچي، ولا تنهرهما انهن کي جهڻڪ به نه. ڇڙٻ به نه، سختي سان ڪلام به نه ڪر. الله تعاليٰ فرمائي ٿو، ڇا ڪر؟ الله جي ذات بابرڪت فرمايو ته قل لهما قولا ڪريما انهن سان سهڻو ڳالهاء، سٺي اخلاق سان ڳالهاء، سڏ ڪر ته جي بابا، جي اما چئه، ڪا شيء گهرن، حاضر بابا، حاضر اما، جيڪڏهن ڪا اهڙي نه ٿيڻ جهڙي شيء گهرن ته به هنن کي اهڙي نموني مطمئن ڪر، اهڙي نموني راضي ڪر، اهڙي نموني سمجهائڻ جي ڪوشش ڪر جو سمجهي وڃن ۽ الله جي ذات بابرڪات جي مهرباني سان توکان راضي رهن. توهان ڏسو ته الله الله آهي نه، ان کي ڪنهن جي پرواهه ته ڪانهي، پر قرآن پاڪ جي روشني ۾ جيڪر طويل بحث نه ٿي وڃي ته مان ڪئين مثال پيش ڪري سگهان ٿو ته جڏهن الله تعاليٰ کان سندس نبي ڪا اهڙي شيء ٿا گهرن جيڪا ظاهر ۾ ٿيڻ جهڙي ناهي. ٿي نه ٿي سگهي. الله جي ذات بابرڪات فرمايو ته پنهنجي نبين کي به الله تعاليٰ ان ڳالهه جي لاء مطمئن ڪرڻ جو فيصلو ڪري ٿو، رکو جواب نه ٿو ڏئي، ناراض نه ٿو ڪري، حالانڪ پاڻ محتاج ناهي، پاڻ غني آ، ٻيا سڀ ان جا محتاج هن. حضرت ابراهيم عليه السلام چئي ٿو، رب ارني ڪيف تحيي الموتيٰ، مون کي ڏيکار ته ڪيئن ٿو مئلن کي جيئرو ڪرين. الله فرمايو، ڇا ڪونه ٿو مڃين؟ چي، ها منهنجا مولا مڃيان ٿو، پر منهنجي دل کي اطمينان ٿئي ته الله تعاليٰ چيو تون هيئن ڪر مان ڪري ٿو ڏيکاريان. حالانڪ نبي هو، جي خدا چيس ها ته تون ڇو ٿو هن ڳالهه ۾ پئين، مان نٿو ڪيان، ٿي سگهيو ٿي، پر محبت جي تقاضا هئي، پيار جي تقاضا هئي، جڏهن مالڪ بي نياز ٿي ڪري پنهنجي پيارن کي راضي ڪرڻ جي لاء اهڙا رستا ٿو کولي، جنهن مان هو مطمئن رهن. ته ماء پيء ته منهنجا تنهنجا مهربان آهن، انهن جون ته مون تي تو تي مهربانيون احسان آهن، انهن جي لاء به اهڙو ذهن نه رک، اهڙي طبيعت نه رک، اهڙو جملو نه ڳالهاء جو انهن جي دل آزاري ٿئي، انهن کي ڏک پهچي. الله فرمائي ٿو، وقل لهما قولا ڪريما انهن سان سهڻو ڳالهاء، سٺو ڳالهاء، اهڙو ڳالهاء جو انهن جي دل مان تنهنجي لاء دعا نڪري. ڪڏهن ڪڏهن نئون ذهن، نوجوان ذهن ايترو گندو ذهن هوندو آ جو والدين ڪريمين کي ايذائيندو آ، والدين ڪريمين جي دل آزاري ڪندو آ ۽ انهي کي وري قدرت وارو سزا به اهڙي ڏيندو آ. هڪڙي ڪتاب ۾ لکيائين، هڪڙو نوجوان هيو، اهو جڏهن به ماء ويچاري ڏسندي ته هاڻي رلڻ ٿو وڃي، پنڻ ٿو وڃي، براين تي ٿو وڃي، بدمعاشي تي ٿو وڃي، پنهنجي زندگي جو دشمن ٿي بيٺو آ ته ماء پٺيان سڏيندي هيس، ابا ڪيڏانهن ٿو وڃين، ڇو ٿو وڃين؟ ظاهر آ ته ڪي سخت جملا به چوندي هوندي، پر هو ماء سان اهڙو سخت برتاء ڪندو هو ۽ هن جي زبان مان ڇا نڪرندو هو ته مان نڪران ٿو ته منهنجي پٺيان گڏهه وانگر هينجي پئي. الله تعاليٰ شل پناهه ۾ رکي. هڪڙي بزرگ جو بيان آ ته مان ڪجهه سالن کان پوء هڪڙي مقام کان وڃي لنگهان ته الله جي ذات بابرڪات ٻه ٻانها آهن، قبر مان هڪڙي گڏهه کي ٻاهر ڪڍن ٿا، ڪٽي ماري هينگون ٿو ڪري، رنڀون ٿو ڪري، رڙيون ٿو ڪري، ڪا ڳالهه نٿا ٻڌن، وري قبر ۾ لاهي ٿا وڃن، وري ڪڍن ٿا، وري لاهي ٿا وڃن، وري ڪڍن ٿا، وري لاهي ٿا وڃن. مان انهن کي سڏي پڇيو، توهان ڪير آهيو؟ هن ويچاري کي ههڙي سخت حالت ۾ رکيو اٿو، هي ڪير آ، توهان ڪير آهيو؟ اهي چوڻ لڳا، اسين الله جا ملائڪ آهيون. هي اهو نوجوان آ، جيڪو ماء کي چوندو ته منهنجي پٺيان هينجين ٿي، منهنجي پٺيان گڏهه وانگر رڙيون ٿي ڪرين. الله فرمايو، محبوب ڪريم جي صدقي دنيا ۾ مصطفيٰ جي امتي مان شڪل نه بدلائيندو آهيان، پر قبر ۾ هن کي گڏهه واري شڪل ڏيو، هن کي ماريندا رهو، ڪٽيندا رهو، قيامتي سزا ڏيندا رهو ۽ اڄ ٻاهر ڪڍرائين ته ڀلي ماڻهو ڏسن ته جيڪو ماء پيء سان سخت ڪلامي ڪندو آهي تنهن جي سزا مون رب العالمين وٽ هي آهي. ته اهو ذهن ماڻهو نه رکي ته مان هميشه نوجوان هوندس، مان هميشه وڏيرو هوندس، مان هميشه آفيسر هوندس، مان هميشه شرابن، ڪبابن، رنڊي بازي جي حوالي هوندس. ان کي اهو ذهن رکڻ کپي ته ڪلهه مان پيشاب ڪيو پئي ته امڙ منهنجا ڌوتا پئي، ڪاڪوس ڪيا ٿي ته ماء منهنجا ڌوتا پئي، بيمار هوس ته منهنجي پنهل پيء منهنجون دوائون پئي ڪيون. مزدوري ڪري پني به منهنجي پوري ڪندو هيو. اهي سڀئي احسان وساري ۽ ماء پيء کي ايذائي، ماء پيء جو بي ادب ٿئي، ماء پيء جو بي حيا ٿئي، الله تعاليٰ شل پناهه ۾ رکي. الله سائين اهڙن ٻانهن کي فرمائي ٿو ته توهان جا پيء ماء ٻئي يا هڪڙو جيڪڏهن ٻڍڙا ٿي ويا آهن، اوهان جي رحم ڪرم جا محتاج آهن، اوهان جي خدمت جي ضرورت اٿن. قل لهما قولا ڪريما سهڻو ڳالهاء، اخلاق سان ڳالهاء، سهڻو ڳالهاء، جي ماء پيء جي دعا ٿي ته الله تعاليٰ توکي دنيا ۾ به عزت ڏيندو، عقبيٰ ۾ بلند مقام عطا فرمائيندو. دنياء اسلام ۾ مشهور ولي آ، ڪامل ولي آ، حضرت سلطان العارفين بايزيد بسطامي رحمة الله تعالٰي عليه جيڪو الله جي ذڪر ۾ ويهندو هو ته پنهنجو وجود ئي نظر نه ايندو هو، الله جي ذڪر ۾ ويهندو هو ته غير لڀندو ئي ڪونه هو ان ۾، الله جي ذڪر ۾ ويهي وڃي حضرت امام جعفر صادق رحمة الله عليه جي مزار تي ويهندو هو ته امام جعفر صادق سان هن جي روحاني تار ڳنڍجي ويندي هئي ۽ مديني جي سرڪار جو ڊائريڪٽ فيض هن جي سيني ۾ ايندو هو. اهو سلطان العارفين، عارفن جو بادشاهه، حضرت بايزيد بسطامي رحمة الله عليه ان مقام کي ڪيئن پهتو آ جو پوري دنيا ۾ جيڪي به نقشبندي ولي هن انهن جي مرشدن جي مرشدن جي مرشدن جو مرشد آ، امام رباني کي وٺي اچو ان جي مرشدن جو مرشد آ، حضرت سلطان اولياء محمد زمان لاري وارو آڻيو ان جي مرشدن جو مرشد آ، منهنجا مرشد سڄڻ سائين آڻيو، سهڻا سائين آڻيو، پير مٺا سائين آڻيو، انهي سڀني جي مرشدن جو مرشد آ، اهو سلطان العارفين حضرت بايزيد بسطامي رحمة الله عليه ان مقام کي ڪيئن پهتو آ؟ علماء لکن ٿا، رات جو ٽائيم آ، سندن جيجل اما زنده هئي، انهي سڏيس بايزيد، جي اما، پيارا پٽ پاڻي ته کڻي آ. بزرگ ڪو ڪتاب ويٺي ڏٺو، لکيو ويٺي، پڙهيو ويٺي، سو جيسيتائين سٽ پوري ڪيان يا صفحو پورو ڪيان، اٿيو گلاس ڳولي پاڻي کڻي آيو ته جيجل اما کي ننڊ کڄي وئي. هاڻ گلاس هٿ جي تري تي آ، مٿان تي بيٺو آ. شيطان چيو ته ماهين کي ننڊ کڄي وئي آ، تون وي سمهي رھ، ڇو بيٺو هئين؟ الله جي ولي کي ديد هئي دل واري، چيس ته ظالم، جنهن جيجل ماء سالن جا سال منهنجي لاء اوجاڳا ڪيا، آڌي رات هوندي هئي، سردي هوندي هئي، گرمي هوندي هئي، اٿندي هئي، منهنجي ڪري جاڳندي هئي، مان روئندو هوس ته جيء ڪري اٿندي هئي. مان جيجل ماء جي لاء جيڪڏهن ڪلاڪ بيٺو آهيان ته ڪهڙي وڏي ڳالهه آ. هي ڪلاڪ اٿي، ٻن ڪلاڪن ۾ اٿي، ٽن ۾ اٿي، سڄي رات گذري وڃي، جيسين امان اٿي پاڻي نه ڪندي، تيسين مان نه ويهندس. ڇا مقام هو ماء جي ادب جو، ماء جي خدمت جو، الله تعاليٰ جي ذات بابرڪات جي مهرباني ٿيڻي هئي، حضرت بايزيد بسطامي رحمة الله عليه تي ڪرم جو ڪڪر وسڻو هيو، هن کي خدا نوازيو پئي، هي بيهي رهيو، ڪافي دير کان پوء ماء اٿي، برف باري پئي ٿي، هٿ تي برف جو اثر پئجي ويو، گلاس کي جو مٿي کنيائين ته کل ڇڪجي آئي، ماء نهاري چيو پٽ هي ڇاهي؟ امان توهان سنجهي مان پاڻي گهريو هو. پوء يڪو بيٺو آهين؟ ها منهنجا جيجل، منهنجي جيجل مان يڪو بيٺو آهيان. چي منهنجا مالڪ مٺا، دنيا ۾ ماء پنهنجي پٽ کي دعا ڪندي آ، يا الله منهنجي پٽ کي وڏي نوڪري ڏجان، يا الله منهنجي پٽ کي روزي گهڻي ڏجان، يا الله منهنجي پٽ کي امير بنائجان. اي رب العالمين! مان پنهنجي بايزيد پٽ جي لاء اها دعا نٿي گهران. ڪهڙي دعا ٿي گهران؟ اللهم اجعل ابني سلطان العارفين، يا الله منهنجي پٽ کي ولين جو بادشاهه بناء. ان جيجل ماء جي دعا جو صدقو آ جو دنياء نقشبنديت جو امام آ، مرشدن جو مرشد آ. هي آهي جيجل ماء جي دعا. الله اڪبر. خدا جي ذات بابرڪات آ ٻانهو، اي والدين ڪريمي جي خدمت جو صلو آ، انهن جي خدمت جو بدلو آ، الله جي ذات آ برڪات. اڳتي ڇا بيان فرمايو؟ واخفض لهما جناح الذل من الرحمة. علماء ڪرام ويٺا آهن، جناح چئبو آ پر کي. جناح چئبا پر رکي. الله چئي ٿو ته نرميء جو، تواضع جو پر پنهنجي ماء پيء جي لاء جهڪاء. مقصد ڇا ته پکي جڏهن پنهنجي ٻچي کي ڏسندو آ ته پر ٽيڙيندو آ، هن جي دل ٺري پوندي آ، خوش ٿيندو آ. الله فرمائي ٿو جيئن پکي پنهنجي ٻچي کي ڏسي پر ٽيڙيندو آ، ائين منهنجي محمد ڪريم جا امتي تون پنهنجي جيجل اما ۽ پيء کي ڏسين ته خوش ٿي پر ٽيڙ، انهن جي مٿان ڇانو ڪري بيهه، انهن جي مٿان جيء چوڻاورو ٿي بيهه، انهن جي دل آزاري نه ڪر، اهي راضي ٿي پوندئي، مان رب راضي ٿي پوندو آهيان. محبوب ڪريم فرمائين ٿا ته والدين ڏي جيڪو محبت ۽ ادب سان نهاري، ان کي حج ۽ عمري جو ثواب. صحابن پڇيو، يا رسول الله وان نظر ڪل يوم مئة مرة، هي ته سولي ڳالهه آ، حج تي ماڻهو وڃي، احرام ٻڌي، ٽڪيٽون تياري، خرچ ڪري، ويزا وٺي، گهر ويٺي ڀلا سائين سو ڀيرا نهاري، سهڻي نبي فرمايو سو ڀيرا نهاري، سو جو ثواب آ، هزار ڀيرا نهاري، حج عمري جو هزارن جو ثواب آ، سائين فرمائن ٿا ٻانهي وٽ کوٽ هوندي آ، خدا وٽ کوٽ ڪهڙي آ جو نه ڏيندو. جناح الذل من الرحمة، الله فرمائي ٿو، والدين جي لاء پنهنجي پر کي جهڪاء، پنهنجي پر کي وڇاء، پنهنجي پر جي لاء نرمي ڪر. الله جي ذات آ برڪات جا پيارا ٻانهو، ايڏو والدين جو حق آ، ايترو والدين جي ذميداري آ. قرآن پاڪ ۾ هڪ آيت نه، ٻه آيتون نه، ڪيتريون آيتون آهن. هتي اڳتي ڇا فرمايو رب ڪريم ته تون دعا گهرندو ڪر پنهنجي ماء پيء جي لاء. وقل رب ارحمهما ڪما ربياني صغيرا اي رب العالمين تنهنجي ربوبيت ڪبريٰ مان مون فائدو ورتو آ جيئن منهنجي ماء پيء مون کي پيار سان نپايو آ ننڍڙي هوندي نپايو آ منهنجا مالڪ مٺا منهنجي ماء پيء تي ائين رحم ڪر. ٻي آيت ۾ الله تعاليٰ ڪهڙي دعا سيکاري؟ رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب منهنجا ٻانها پنهنجي گناهن جي لاء جڏهن معافي ٿو گهري ته رڳي پنهنجي لاء نه گهر، ڇا چئه؟ ربنا اغفر لي مولا مون کي ته بخش ڪر، ولوالدي منهنجي ماء پيء کي بخش ڪر، وللمؤمنين يوم يقوم الحساب ۽ جنهن ڏينهن حساب قائم ٿيندو سڀني مؤمنن کي بخش ڪر ته دعا ۾ به والدين جو حصو رکيو ويو آهي. ٽين آيت ۾ الله تعاليٰ ڇا ٿو بيان فرمائي؟ درود شريف پڙهو ته مان عرض ڪيان وڏي آواز سان پڙهو. اللهم صل علي سيدنا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارڪ وسلم تسليما کلي پڙهو اللهم صل علي سيدنا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارڪ وسلم عليه ڇا ٿو فرمان تي ووصينا الانسان بوالديه حملته امه وهنا علي وهن وفصاله في عامين ان اشڪر لي ولوالديڪ الي المصير. اسان انسان کي امر ڪيو آ. الله فرمائي ٿو منهنجو آرڊر آ، منهنجو فرمان آ، منهنجو حڪم آ انسان کي ڪهڙو ته پنهنجي ماء پيء سان سٺو سلوڪ رکي. سٺو پيش اچي، ماء پيء جو ادب ڪري، ڇو ان جي جيجل اما ڪمزوريء ۾ ڦڪي ٿي ويندي آ، جڏهن ٻار پيٽ ۾ ايندو آ، دردن ۾ هوندي آ، ڊاڪٽرن جي حوالي هوندي آ، اٿڻ ويهڻ ۾ محتاج ٿي پوندي آ، ڪمزور هوندي آ، ڪمزوري ته ڪمزوري هوندي آ، ان حال ۾ ڪلهي تي پيء کڻندو آ، پر جيجل ماء پنهنجي ساهه سان سانڍيندي آ، پنهنجي پيٽ ۾ کڻندي آ. الله فرمائي ٿو ته ٻه سالن کان پوء ان کي کير ڇڏائيندي آ، هن کي پنهنجي ڍڳيء جي ٻڪريء جي ڏينهن جي کير تي رکندي آ، جيسين تائين ٻه سال نه گذرندا آهن، تيسين پنهنجي ڇاتيء مان کير پياريندي آ. آڌي مانڌي ٿئي، ٻڪري نه مڙي، رڍ نه مڙي، مينهن نه مڙي، ڳئون نه مڙي، ڏاچي نه مڙي، کير نه ڏي، پر جيجل ماء هميشه پنهنجي ٻچي لاء تيار هوندي آ. جنهن مهل به اٿي رڙ ڪري، دانهن ڪري ته جيء چئي پنهنجي سيني سان لڳائي ۽ ان کي کير پياريندي آ. الله فرمائي ٿو، ان اشڪر لي ولوالديڪ، جي عبادت منهنجي ڪر ۽ ماء پيء جو احسان مڃ. اهڙي طريقي سان منهنجا ٻانها منهنجو به شڪر ادا ڪر ۽ پنهنجي ماء پيء جو به شڪر ادا ڪر. ماء پيء جو شڪر ادا ڪر يا ماء پيء کي ڏنڊ هڻ يا ماء پيء جي بي عزتي ڪر يا ماء پيء جي بي ادبي ڪر، انهي جهڙو نااهل، نالائق، نادان، بلڪ مان ته کليل لفظ ۾ ائين چوندس ته جيڪو پيء کي ڏنڊا هڻي ماء کي ماري، ان جهڙو بي غيرت ٻيو آهي ئي ڪونه ڪو، قدرت ان کي سزا ڏيندي آ، جيڪو ماء پيء کي ماريندو، الله تعاليٰ ان کي ٻئي جي هٿان موچڙا هڻائيندو آ، ٻئي جي هٿان پادر هڻائيندو آ. خدا جي ذات آ برڪات ڪلام ڪريم شاهد آ الله جي ذات آ برڪات ارشاد آ ان اشڪر لي ولوالديڪ الي المصير ماء پيء جو به شڪر ڪر منهنجو اول شڪر ڪر پوء ماء پيء جو ڪر ڇو ته مون ڏي موٽڻو اٿئي جيڪڏهن دنيا ۾ تون ڦوڪون ڏيندي دنيا ۾ تون ماء پيء کي ايذائيندي دنيا ۾ تون ماء پيء جو بي ادب ٿيندي دنيا ۾ ڪي ماڻهو وري هوندا آهن ايترا بي غيرت ٿي بيهندا آهن جيڪي زال جي چوڻ تي ماء کي ايذائيندا، پيء کي ايذائيندا، پنهنجي ٻچن کي ايذائيندا، خداوند ڪرين پناهه ۾ رکي، زال ٻي ٿي سگهندي، هڪڙي مرندي ٻي ٿيندي، هڪڙي ڇڏيندي ٻي ايندي، پر نه جيجل ماء ٻي ٿيندي نه پيو پيء ٻيو ٿي سگهندو. هميشه ٿيندي چوٿين ٿيندي، سوين مري وڃن، زال ملي سگهي ٿي، پر ماء نه ايندي، پيء نه ايندو، ماء پيء واري شفقت نه ايندي، ماء پيء وارو رحم نه ايندو، ماء پيء واري مهرباني نه ايندي. ان جي ڪري مديني جي سائين فرمايو آ ته جنت توهان جي جيجل ماء جي قدمن جي هيٺ هوندي. درود شريف پڙهو صلي الله عليڪ يا رسول الله. ياد رکو مسلمانو! الله جي ذات بابرڪات پنهنجي ڪلام ڪريم ۾ پنهنجي عبادت کان پوء ماء پيء جي حق جو بيان فرمايو آ، پنهنجي شڪر سان گڏ ماء پيء جي شڪر جو ذڪر فرمايو آ. ماء پيء وڏي نعمت آهن، ماء پيء وڏي سوکڙي آهن، ماء پيء وڏو تحفو آهن، ماء پيء جهڙي ٻي شيء آهي ئي ڪانه ڪا. اچو سهڻي نبي پاڪ صلّي الله تعالٰي عليه وسلّم جي حديثن جي روشنيء ۾ ڏسون. پر هڪڙي آيت اڃا به ذهن ۾ آئي، الله سائين ڇا فرمايو؟ درود پڙهو ته مان عرض ڪيان، بلند آواز سان پڙهو. اللهم صل علي سيدنا مولانا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارڪ وسلم عليه عقيدت جو اظهار ڪندا هلو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليک يا حبيب الله صلي الله عليک يا رسول الله وسلم عليک يا حبيب الله. خدا فرمائي ٿو محمد ڪريم جا امتيو رڳي اوهان جي لاء منهنجو اهو فيصلو ڪونهي. رڳو توهان صرف ماء پيء جي خدمت ڪيو، پر اهو فيصلو منهنجو شروع کان هلندو آيو آهي. الله ڇا ٿو فرمائي؟ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَىٰ وَالْيَتَامَىٰ وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنكُمْ وَأَنتُم مُّعْرِضُونَ. اسان بني اسرائيل معنيٰ حضرت يعقوب جي اولاد کان حضرت موسيٰ جي امتن کان به وعدو ورتو هيو ته مون الله کان سواء ڪنهن جي عبادت نه ڪجو، ماء پيء سان احسان ڪجو، ماء پيء سان ڀلائي ڪجو، ماء پيء سان چڱائي ڪجو. آدم سهڻي جي هر ٻچي جي لاء اهو حڪم آ ته والدين جي خدمت ڪري، والدين جو ادب ڪري، والدين جي قدمن جي هيٺان جڏهن جنت خدا رکي آ ته باقي شيء ڪهڙي آ؟ سائين فرمائن ٿا الوالد اوسط ابواب الجنت حبيب فرمائن ٿا ته پيء جنت جي دروازن مان مين گيٽ آ، وڏو در آ، وچون دروازو آ، جيڪڏهن تون چوين ٿو ته مان جنت جي وچ ۾ وڃان، جنت ۾ رهان ته پنهنجي پيء جي غلامي ڏي، پيء جي خدمت ڪر، پيء جو فرمان بردار ٿي رهه، پيء جي اطاعت ڪر، ڇو ته انهي جي رضا ۾ خدا راضي آ ۽ جنهن سان خدا راضي آ پنهنجا ٻيڙا ئي پار آهن. پنهنجي مسند ۾ حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه کان روايت آندي آ، منهنجا سهڻا نبي فرمائن ٿا، رغم. ثم رغم انف ثم رغم انف رجل ادرڪ احد ابويه او ڪلاهما عنده الڪبر ولم يدخل الجنه علامه ابن ڪثير پنهنجي قرآن پاڪ جي تفسير جي ٽي جلد ۾ صفحي 58 تي حديث آندي آ، منهنجا سهڻا فرمائن ٿا ته ان ماڻهو جي منهن ۾ ڌوڙ پوي. جاڳو ٿا؟ ڇا پوي ڌوڙ پوي. چوندا آهن تون وڃي نا ڌوڙ ۾ پء. سائين رغم انف ثم رغم انف ثم رغم انف رجل ڌوڙ پويس ڌوڙ پويس ٽيون دفعو نبي فرمايو ته ڌوڙ پويس. توهان مون کي ٻڌايو جنهن کي رحمت للعالمين اهڙا لفظ چئي ان جو ڪو بچاء جو رستو آهي ابا؟ جواب ته ڏيو. مديني جي مير جا امتيو! هڪ دفعو رڳي آقا اشارو ڪري ڇڏي. هڪ الله جي ٻانهي فرمايو آ، قسم خدا ڪي نه وو اٺ سڪا قيامت تڪ قسم خدا ڪي نه وو. سبحان الله چئو. قسم خدا ڪي نه وو اٺ سڪا قيامت تڪ. جسي تيري نظر ني اٺا ڪي ڇوڙ ديا جسي تيري نظر ني. حبيب! تنهنجي نظر ڪنهن کي کڻي جو هڻي ڇڏي ته قيامت تائين اٿندو ئي ڪونه ڪو. مديني جي مير فرمايو ته ان جي منهن ۾ ڌوڙ پوي، ڌوڙ پوي، ٽي دفعا چئي ڌوڙ پوي. صحابي حيران ٿي ويا، يا رسول الله! ڪنهن جي لاء ٿا فرمايو، ڪنهن تي ناراض آهيو؟ فرمائي ٿا، رغم انف رجل، انهي مڙس جي منهن ۾ ڌوڙ پوي، نڪ ان جو مٽي سان ڀرجي، ڪنهن جو منهنجا آقا، ادرڪ احد ابويه او ڪلاهما عنده الڪبر ولم يدخل الجنة، جنهن وٽ ماء پيء ٻئي پوڙها ٿي ويا آهن يا هڪڙو پوڙهو ٿي ويو آهي، هن جي. قبلا هل اديت حقها، مون جيجل اما جو حق ادا ڪيو آ؟ ڪلهي تي کڻي طواف پيو ڪري عاشق حسين ڪلهي تي کڻي. بيشڪ بيشڪ. سائين مون پنهنجي جيجل اما جو حق ادا ڪيو آ ته مديني جي سائين فرمايو ته تو جيجل اما جو جيڪو کير پيتو آ نه ان جي هڪڙي ڍڪ جو به حق ادا ڪونه ڪيو آ. سبحان الله سبحان الله. جڏهن جيجل ماء جي هڪڙي ڍڪ جو کير جيڪو پيتئين، ان جي هڪڙي ڍڪ جو حق ادا ڪونه ٿو ڪري سگهي، اهو ماڻهو جيڪو ڪلهي تي کڻي ماء کي طواف ٿو ڪري ته ٻڌاء ته باقي اسان جو ڇا حال آهي؟ الله جي ذات آ برڪات ٻانهو منهنجي پياري حبيب ڪريم صلّي الله تعالٰي عليه وسلّم جون حديثون عجيب حديثون آهن، پاڻ ٻي حديث ۾ ڇا ٿا فرمائن، درود پڙهو صلّي الله عليڪ يا. 0300308978 6 تي رابطو ڪندا. رسول الله وسلم عليڪ يا حبيب الله صلّي الله عليڪ يا رسول الله. سهڻا حبيب فرمائين ٿا پنهنجي ٻي حديث ۾، حديث پاڪ جا لفظ آهن، راوي ڪير آ؟ حضرت مغيره، بخاري مسلم ٻنهي اتفاق سان حديث روايت ڪئي آ، سرور ڪائنات جو صحابي مغيره ٿو فرمائي ته مديني جي مير فرمايو، ان الله حرم عليڪم عقوق الامهات ووعد البنات ومنع وهات، چئو سبحان الله. سائين هن الله تعالي حرام ڪيو آ. هاڻي حرام کي ڪرڻ وارو ڪيڏو گنهگار آ. زنا الله حرام ڪئي آ ته زاني ڪيڏو مجرم آ. وياج الله حرام ڪيو آ، وياج خور ڪيڏو مجرم آ. رشوت الله حرام ڪئي آ، رشوت خور ڪيڏو مجرم آ. غريب جي رت کي چوسڻ الله حرام ڪيو آ، ڪيڏو گناهه آ، ڪيڏو جرم آ. مديني جي مير فرمايو، الله تعاليٰ توهان جي مٿان حرام ڪري ڇڏيو آ جو مائرن جا بي فرمان ٿيو. سائين هن مائرن جو بي فرمان هجڻ به حرام آ، جهريون نياڻيون کڏن ۾ پورڻ به حرام آ، پنڻ به حرام آ، در در تي جنبيل کڻي رلڻ به حرام آ. الله جي حبيب فرمايو، اهي ٽئي شيون حرام آهن، جيئن جهريون نياڻيون کڏن ۾ پورڻ ڪافرن جو ڪم هيو ۽ قيامت جي ڏهاڙي پڇيو ويندو انهن کان توهان ڪهڙي گناهه ۾ پوريون ويون هيون، جيئن اهو گناهه آ، ائين مائرن جي بي فرماني به گناهه آ. ائين ناهي ته ننڍڙو گناهه آ، اهو ٿورو گناهه آ، اهو معمولي گناهه آ. مديني جي مير ٽنهي کي گڏي بيان فرمايو ته جهڙي طرح سان جيئري نياڻي کڏ ۾ پورڻ گناهه آ، اهو قتل آ، قتل ڪيڏو وڏو گناهه آ، ائين مائرن جي بي فرماني ڪرڻ، مائرن کي ناراض ڪرڻ به گناهه آ. هڪڙي شخص نوجوان کي شوق ٿيو ته مان حج ڪيان. جيجل ماء وٽ آيو، اما! مون کي موڪل ڏي مان حج تي وڃان. ابا! مان ٻڍڙي آهيان، خبر ناهي ڪيتري حياتي آ، متان هن سال مري وڃان، آئيندي ڏسجان. ٻيو سال ٿيو، ٽيون سال ٿيو، نوجوان کي سڪ بيٺي حج جي گهڻي. غلطي ٿو ڪري ويهي. ماء کي چئي ٿو، اما! مان حج تي ويندس، تون مرندينء ڪانه. ماء کي ڏک ڏاڍو پهتو. هي بسم الله ڪري ٿيلهو کڻي، ٽپڙ کڻي، ڪپ لاٽا کڻي نڪتو. جڏهن دروازي کان نڪتو ته ماء نهاري چيو، مولا! جيئن نه مون کي پٺي ڏئي پيو ٿو وڃين ۽ منهنجي ٻڌي ئي نٿو. يا الله! هن کان پنهنجي رحمت پٺي ڪري ڇڏجان. سفر ڪندي ڪندي هڪڙي شهر ۾ آيو آ، مسجد ٺهي پئي آ، انهي مسجد ۾ اچي پهتو آ، منهنجي حبيب ڪريم جا امتيو، چيائين ٿڪ لاهيان رات رهان، رهي پيو، صبح جو ٽائيم آ، فجر جي بانگ اڃا نه آئي آ، باک ڦٽي آ، انهي ڳوٺ جا ماڻهن گهيرو ڪري مسجد کي بيهي آ. هي جاڳيو ابا ڇا آهي؟ چيو اسان جي رات تو چوري ڪئي آ. چيائين مان ته ستو پيو آهيان مسجد ۾. چيو نه رات تو کاٽ هنيو آ، اسين جاڳيا آهيون، پير کنيا اٿئون، پير مسجد جي دروازي تي آهن، اندر تون ستو پيو آن، ٻيو ڪير آهي ئي ڪونه ڪو، تون اسان جو چور آن. بادشاهه وقت جو هو يا حاڪم هو، ان وٽ دانهن وئي آ. ان چيو ته ڀاء اهو چور عجيب چئبو جو چوريون ڪري وري مسجد ۾ اچي سمهي رهي، ان جو ڪارو منهن ڪري، نڪ وڍي، گڏهه تي چاڙهي، شهر ۾ پنايوس، اعلان ڪيو ته جيڪو چوري ڪري مسجد ۾ سمهندو تنهن جي سزا هيء. الله تعاليٰ پناهه ۾ رکي. سمجهي ويو ته مون چوري ته ڪانه ڪئي آ، پر جيجل اما کي روئاري آيو هان، ان جي بددعا منهنجو اڳ ڏنو هان. ماٺ ڪري ان امير کي چيسين، ڀلي نڪ منهنجو وڍراء، ڀلي منهنجو ڪار منهن ڪراء، ڀلي گڏهه تي چاڙهي شهر گهماء، پر هڪڙو منهنجو عرض مڃ، پڙهو اهو نه ڏيار ته چور جي سزا آهي. اهو پڙهو ڏيار ته جنهن جيجل ماء کي ناراض بنائي ۽ حج لاء نڪتو آ، ان جي سزا هيء. بادشاهه نهاري حيران ٿي ويو، پڇي ته ابا ڏي خبر ڳالهه ڪيئن آ؟ چيسين ڳالهه هيئن آ، مان پنهنجي امان کان موڪلايو، 3 سال موڪل گهري، موڪل نه پئي ڏي، زوريء ڪري نڪتس، دروازي تي جڏهن پهتس، تڏهن مون ڏي نهاري چيائين ته منهنجا مالڪ مٺا، جيئن مون کي پٺي ڏيو ٿو وڃين، ان هن کان ائين هن کان ماء پيء جي پٺي ڏيڻ جي ڪري پنهنجي رحمت پٺيري ڪري ڇڏ، اها سزا ملي رهي آ، ٻي آهي ئي ڪانه. بادشاهه چيو، ٺيڪ آ، توکي معاف ٿو ڪيان، وڃي موٽي پنهنجي ماء کي پرچاء ته منهنجي حبيب ڪريم صلّي الله عليه وسلّم امّتي جو حج جهڙي سعادت، حج جهڙي عبادت، حج جهڙي نيڪي، حج جهڙو سٺو ڪم ان جي لاء ٿو نڪري ماء کي ناراض ڪري ته ان کي به خدا جي پڪڙ ٿي ٿئي، پر جيڪو هونء ئي زال جي چوڻ جي ڪري، ٻئي ڪنهن چوڻ جي ڪري پنهنجي جيجل ماء کي ناراض بنائي، پنهل پيء کي ناراض بنائي، ٻڌاء ته ان جو حشر ڇا ٿيندو؟ حبيب ڪريم جا امتيو، منهنجي سهڻي حبيب صحابي حضرت حارث بن نعمان چئو رضي الله تعالٰي عنه. ياد رکو! صحابن جي بي ادبي ڪرڻ، صحابن جي لاء بد زبان ڳالهائڻ، صحابن جي توهين ڪرڻ، صحابن تي ڪوڙ هڻڻ، صحابن تي تهمتون هڻڻ، صحابن جون گلائون ڪرڻ، هي به مسلمان جي ٻچي جو ڪم ناهي. اهو وڏو ظالم آ، اظلم آ، جيڪو مٺي محمد جي غلامن جي گلا ڪري، غلامن کي بدشل چوي، غلامن کي برو چوي، توهان ادب سان رهو، جيئن ڀٽائي گهوٽ فرمايو آ ته جي ڀائين جوڳي ٿيان ته طمع ڇڏ تمام، گولا جي گولن جا تن جو ٿي غلام، صبر جي شمشير سان ڪر ڪيني کي قتلام، ته ناگا تنهنجو نام لکجي لاهوتن ۾. حضرت حارث بن نعمان صحابي ماء جي خدمت ڪندو هو گهڻي. مديني جي سائين فرمايو ته جڏهن مان معراج تي ويو هان، چئو سبحان الله، جنت ۾ گهڙيو آهيان ته جيئن هڪ حديث ۾ آهي ته پاڻ فرمايو بلال جي جتيء جو آواز ٻڌو هو، ائين منهنجا سهڻا فرمايو مان جنت ۾ گهڙيو آهيان، اندر جو وڃان، دخلت الجنة فسمعت فيها قراءة فقلت من هذا قالوا حارثة بن النعمان، پڇا ڪيو مان اندر جو گهڙيس ته قرآن پاڪ جي تلاوت پئي اچي، ڪو قرآن پيو ٿو پڙهي، پڙهي مدينه پيو آواز جنت ۾ پيو ٻڌان. نٿا چئو سبحان الله. پڙهي پيو مديني ۾ آواز اچي پيو جنت ۾، پڇي ٿو من هذا ملائڪو هي ڪير آ؟ چيو قبلا توهان جو حارثة بن نعمان صحابي آ، جيڪو جيجل ماء جي خدمت ڪندو هو، انهي خدمت ڪرڻ جي ڪري الله تعالي هن کي جنتي بنائي ڇڏيو آ، ان جو آواز رب توهان کي جنت ۾ پيو ٻڌائي ته توهان ان کي تسلي ڏيو ته ماء پيء جي خدمت جي صدقي توکي جيئري ئي سرٽيفڪيٽ ملي آ، تون جنتي آ، جنتي آ، جنتي آ. منهنجا سائين ڇا ٿا فرمائين هي واقعو بيان ڪري، ڪذالڪم البر، ڪذالڪم البر، ڪذالڪم البر، ائين جيڪو به ماء پيء سان نيڪي ڪندو ان جي لاء جنت آ، جنت آ، جنت آ. حبيب ڪريم جا امتيو! جيڪا ماء ڄڻي ٿي، جنهن ماء سور پٽيا، جنهن ماء نپايو آ، جنهن ماء جهولي ۾ کنيو آ، جنهن ماء ٿڌ ۾ گرمي ۾ تنهنجي خدمت ڪئي آ، جنهن پيء تنهنجا خرچ برداشت ڪيا، جنهن پيء تنهنجي لاء لوڙيو آ، جنهن پيء تنهنجي لاء مزدوري ڪئي آ، هر هرايو آ، نوڪري ڪئي آ، جو ڪجهه ڪيو آ، ان جا احسان وسار نه، بي ڳڻو نه ٿي، بي ڳڻي کي ڪتي واري عزت ملندي آ، اڪثر ڪتي کي به ٽڪو پيڙو شرم هوندو آ ته هن در تان مون کي ٽڪر مليو آ، ڏوڌيندي سي ڀت هڻندي تڙيندي ته ڦري ڦري انهي در تي ايندو، ان در تان جنهن تان ٽڪر ملندو آ، ان در جو مالڪ جيڪڏهن ڪتي کي نظر ايندو آ، ڀلي اونداهي هوندي پري کان ٻهڪ ڪري ڀڄي ايندو، پر ڏسندو ته گهر ڌڻي آ ته پڇ کي لوڏي ان جي چاپلوسي ڪندو آ، ان جي اڳيان جهڪي پوندو آ. اڙي ڪتي کي جنهن در تان ٽڪر ملي، ان جو حياء پئيس ۽ ماء پيء جيڪي پالي وڏو ڪن، ان جو حياء نه پوي ته اهو ماڻهو ڪتي کان بدتر چئبو يا نه چئبو؟ منهنجي حبيب ڪريم جي ذات آ برڪات امتيو، جنهن ماء ڄڻيو، جنهن ماء پاليو، ان جو ته وڏو شان آ، پر منهنجي مديني جي مير ان جيجل اما جو ادب ڪيو، جنهن جو پاڻ کير پيتو هيائون. چئو سبحان الله. اها ڪير هئي؟ سيده حليمه رضي الله تعالٰي عنها. هڪ الله جي ٻانهي جو شعر آ، همين تو خسروي اڇي لگي نا سروري اڇي لگي. ڪو چئي ته مان سردار ٿيان، ڪو چئي مان بادشاهه ٿيان، ڪو چئي مان وڏيرو ٿيان، ڪو چئي مان بالا آفيسر ٿيان، الله تعاليٰ جي محبوب جو عاشق ٿو فرمائي، اهي سڀئي ڳالهيون پوء ٿين، مون کي اڃا ٻي شيء ٿي وڻي. خسروي اڇي لگي نا سروري اڇي لگي، اري هم فقيرون ڪو مديني ڪي گلي اڇي لگي، هم فقيرون ڪو مديني ڪي گلي اڇي لگي. اڳتي ڇا فرمائي ٿو سبحان الله. دور ٿئي تو زندگي بيچين ٿي بي ڪيف ٿي. پري هئاسين مديني ۾ ويا هئاسين مزو ئي ڪونه پيا آيو. دور ٿئي تو زندگي بيچين ٿي بي ڪيف ٿي ان ڪي گليون ۾ گئي تو زندگي اڇي لگي ان ڪي ڪوچي ۾ گئي تو زندگي اڇي لگي ناز ڪر مقصد ڪي ٿيو. ناز ڪر مائي حليمه تو ڪي شاهه دو جهان. جڏهن محبوب اچن پيا، پکي چون پيا مولا اسان کي ڏي، جانور چون مولا اسان کي ڏي، حورون چون مولا اسان کي ڏي، فرشتا چون مولا اسان کي ڏي، الله جي ذات بابرڪات جي محبوب جي پرواني فرمايو ته حليمه ڀاڳ تنهنجو آ تون ناز ڪر. ناز ڪر مائي حليمه توک شاهه دو جهان ڪو لگي اڇي تو تيري جهوپڙي اڇي لگي هم فقيرون ڪو مديني ڪي گلي اڇي لگي سبحان الله. ايڏي شاندار اما هڪ الله جي ٻانهي فرمايو آ، يون ڪهتي ٿي در در پي جا ڪر حليما ميري گهر ۾ خير الورا آ گئي هين. دائيء جو ڪم هوندو آ ٻار کي نپائي، پر اما هتي رڳي نپائڻ واري ڪانهي ڪا، ٻي محبت ۾ ئي پئي آ، ڇو ته ڏسندي آئي ته جتي مصطفيٰ ڪريم کي هنج ۾ کڻي هلڻ واري وقت سندس سواري واري گڏهه کر رکندي پئي اچي، پير رکندي پئي اچي ته ساوا گاهه ڄمندا پيا وڃن. رستي سان لنگهي پئي ته وڻ جهڪي سلام پيا ڪن، پٿر جهڪي سلام پيا ڪن، ديوارون جهڪي سلام پيون ڪن. پوء اها اما ناز نه ڪري ته ڪير ڪري؟ مديني جي مير جا عاشقو، حديث پاڪ ۾ آيو آهي، جعرانه نالي مقام، جعرانه نالي مقام، نبي پاڪ جي ذات بابرڪات گوشت پيا ورهائين، اوچتو هڪ عورت ٻڍڙي آ، لٺ هٿ ۾ اٽي ڪري پئي ٿي اچي، جڏهن ويجهي آئي آ، منهنجا سائين سڀني کي ڇڏي، گوشت ڇڏي، چادر وڇائين ٿا ته ان تي ويهارين ٿا ته صحابي هڪ پڇن من هذه ڪير آ؟ هڪڙي چيو توهان کي خبر ناهي ڪير آ؟ چيو الله جي چيائين محمد ڪريم جي کير پيارڻ جي اما حليمه آهي. چئو سبحان الله اها اما حليمه جنت البقيع ۾ مدفون آ، جنت البقيع جي ڪنڊ ۾ دفن ٿي پئي آ، جتي مديني جي مير جو نياڻو سيدنا عثمان ذي النورين دفن ٿيل آ، ان جي ڀر ۾ دفن ٿيل آهي. اها جنت البقيع جو نبي سائين فرمائن ٿا قيامت جي ڏهاڙي ان مان 70,000 منهنجا امتي اهڙا اٿندا جيڪي پاڻ ته بغير حساب جي جنت ۾ ويندا پر انهن مان هڪ هڪ ٻئي 70,000 کي حساب کان سوا جنت ۾ وٺي ويندو. ڄڻ کير پيارڻ واري اما جو ايترو ادب آ، کير پيارڻ واري اما جو ايترو حق آ، کير پيارڻ اما جو ايترو خيال ڪيو ٿو وڃي ته جنهن ماء ڄڻيو آ، جنهن پيٽ ۾ کنيو آ، جنهن سور پٽيا آهن، جنهن نپايو آ، جنهن تنهنجي پالي ٿي، ڀنگياڻي ٿي گندگي ڌوتي آ، پيشاب ڌوتا آهن، پاخانا ڌوتا آهن، گندگي ۾ توکي بدبو ايندي آ، هو جيجل اما تنهنجي گندگي جي بدبو کان نفرت نه ڪرڻ واري. ان جو حق آ، ان جو ادب ڪر، ان جي عزت ڪر، ان جي تعظيم ڪر. مديني جي مير جو ارشاد آ، رضا الرب في رضا الوالد و سخط الرب في سخط الوالد. پيء راضي آ ته خدا راضي آ، پيء ناراض آ ته خدا ناراض آ. درود شريف پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ. سهڻي نبي ڪريم عليه السلام جا عاشقؤ حضرت حبيب ڪريم جي پياري علامه جلال الدين سيوطي رحمة الله عليه تفسير الدر المنثور ۾ انهن آيتن جي تشريح ڪندي آندو آ ته مديني جا سائين ويٺا آهن، هڪڙو شخص پاڻ سان گڏ هڪڙي ٻڍڙي کي وٺي آيو. مان چوان ٿو انهي اکين تان قربان وڃجي جيڪي محمد گهوٽ جو ديدار ڪن. جيڪي سهڻي نبي جو ويهي ديدار ڪندا ها، اهي صبح سان اٿڻ وارا، تون سوچ، اٿندي گهر واري تي نگاهه پوندي، پٽن نياڻين تي نگاهه پوندي، گهر جي ديوارن تي نگاهه پوندي، چوپائي مال تي نگاهه پوندي، مسجد ۾ آئي پيش امام تي نگاهه پوندي، قاري آ، عالم آ، حافظ آ، عزت جو لائق آ، احترام جو لائق آ، پر انهي اکين تان قربان، جيڪي اٿندا ها، ميٽيندي ميٽيندي، مهٽيندي مهٽيندي ايندا ها، نگاهون اٿنديون هون، اٿنديون هون ته مديني جي مير تي پونديون هون. چئو سبحان الله. نٿو چئين ڏاڍيان چئو سبحان الله. ڇا چيو هڪ محبت واري عاشق. چئي ٿو الله ني رحمت ڪي اشارون سي نوازا. ڏاڍيان چئو قمر. الله ني رحمت ڪي اشارون سي نوازا. دنيا ڪو محمد ڪي نظارون سي نوازا. خدا جو قسم آ منهنجو ته ايمان آ ۽ مان هڪڙو ڇا مان ته ادنيٰ ۾ ادنيٰ آهيان پر هر دنيا جي ڪامل ولي جو، رباني عالم جو، محمد ڪريم جي صحابن جو، مديني جي مير جي ٻچڙن امامن جو بلڪ 1,24,000 نبين جو عقيدو ۽ ايمان آ ته مرڪز آهي ته مديني واري جي ذات آ جنهن کي جو ڪجهه ملي ٿو ڏي خدا ٿو هٿون محمد گهوٽ جي ٿو ملي. اهو هر سيرت جي ڪتاب وڏي کي پڙهي ڏسو، علامه شامي جي سيرت پڙهو، مواهب لدنيه پڙهو، مدارج النبوت پڙهو، انسان العيون پڙهو، مؤرخ سيرت نگار وڏا وڏا جيڪي چوٽي جا عالم ها، هاڻي اڄڪلهه جي ملن وانگر نه جو پنن به محمد ڪريم جي صدقي ته شان جي توهين به ان جي ڪن، تنقيص به ان جي ڪن، گهٽ وڌ به ان جي لاء ڳالهائين، ڀت جي پٺيان جي خبر ڪانه هيس. هي عيب هي عيب معاذ الله منهنجي محمد ڪريم جي عاشقن جو عقيدو ڪهڙو آ درود پڙھ صلي الله عليڪ يا رسول الله. الله ني رحمت ڪي اشارون سي نوازا. دنيا ڪو محمد ڪي نظارون سي نوازا. نٿا چئو سبحان الله. اي پاڪ نبي آپ ڪي سيرت ڪي مهڪ ني نفرت ڪو محبت ڪي بهارون سي نوازا. جيڪي عربي عجمي ڪارا گورا ننڍا وڏا هڪ ٻئي جا ويري دشمن ها منهنجي محمد گهوٽ سڀني کي محبت جي ميدان ۾ آڻي ڀائر بنائي ڇڏيو. واه شاعر تنهنجي شاعري. اي پاڪ نبي آپ ڪي سيرت ڪي مهڪ ني نفرت ڪو محبت ڪي بهارون سي نوازا توحيد ڪي ڪرنون سي اجالا هي دلون مين. نقشبندي آ، قادري آ، چشتي آ، سهروردي آ، رفاعي آ، شاذلي آ، اويسي آ، ڪبروي آ. ڪهڙي به ولي جي در تي وڃو، ان جي اندر مان جيڪر نور نڪري ٿو ته الله جي ذڪر جو ٿو نڪري، نڪري ٿو ته رب جي ياد جو ٿو نڪري. اهو ذڪر ئي آهي جنهن جي ذريعي انسان جي اندر ۾ نور ئي نور پيدا ٿيندو آهي. شاعر شاعري ڪندي نقطا بيان ڪندي فرمائي ٿو، توحيد ڪي ڪرنون سي اجالا هي دلون مين. دنيا ڪي شب تار ڪو تارون سي نوازا الله ني رحمت ڪي اشارون سي نوازا دنيا ڪو محمد ڪي نظارون سي نوازا الله ني رحمت ڪي اشارون سي نوازا. اڳتي ڇا بيان فرمائين الله ري وو عرش معليٰ ڪا مسافر. ڪراچيء ٿو وڃين. ادا ڏي خبر ڪهڙي اسٿان تي لهان، ڪهڙي بس بيٺي هوندي، ڪهڙي نمبر واري هوندي، ڀلا اتي وڃي لهان ته ڪنهن جي پڇا ڪيان. اڙي ڪراچي وڃڻ وارا واٽون پڇندو ويندو هئين، مگر جڏهن جبريل هلي بيهي ٿو رهي سدرة المنتهيٰ تي، اڪيلو مٺو محمد ڪريم مٿي پيو ٿو وڃي، آهي ڪو اهڙو سفر ڪرڻ وارو؟ آهي ڪو اهڙو؟ ملاڪ گڏجي هليو، ٺيڪ آ جبريل هليو سهي، ستين آسمان تي هلي بيهي رهيو، عرش تي ڪونه ويو آ، منهنجو مدينو اڃا مٿي پيو وڃي، اڃا ڪنهن سان گڏ ٿئي ويو، ڪنهن کي ڏسيو؟ الله جي پياري ڏاڍو سهڻو نقطو بيان فرمايو. الله ري وو عرش معليٰ ڪا مسافر، رهه روڪ لئي راهه گوارون سي نوازان. سبحان الله چئو. رهه روڪ لئي راهه گذارون سي نوازان، دنيا ڪو محمد ڪي نظارون سي نوازان. حبيب ڪريم جا امتيو منهنجي سائين ڪريم جو صحابي آ سبحان الله سبحان الله حضرت ابو درداء رضي الله تعالٰي عنه. ڳالهه هوء پئي ڪيم جيڪا رهجي پئي وڃي. علامه جلال الدين سيوطي رحمة الله عليه تفسير در منصور ۾ ان آيت جي وضاحت ڪندي آندو، هڪڙو صحابي حضور جي دربار ۾ آيو آ، پاڻ سان گڏ پوڙهي کي وٺي آيو، ٻڍڙي کي وٺي آيو، لٺ تي ٽيڪ ڏيڻ واري کي وٺي آيو. منهنجا سائين پڇن ته من هذا؟ نوجوان هي ڪير گڏ کنيو اٿئي؟ حبيبن کي خبر هئي ته ڪير آ. چئو خبر هئي ته ڪير آ؟ پر رڳي پڇڻ ڪو ناعلميء جو دليل ناهي، بي علميء جو دليل ناهي. متان ڪو ٺوڙهو ٺينگ ڏئي کڻي چوئي ته ڀا ڏس اڳيان بيٺو هوس ته به خبر ڪانه پيس ته ڪير آ، جي خبر پئيس ها ڇو پڇين ها؟ ان کي سمجهاء ته الله کي خبر هئي ته حضرت موسيٰ جي هٿ ۾ ڇا آهي. ابا خبر هيس يا نه؟ پوء ڇو ٿو پڇين موسيٰ ڇا اٿئي هٿ ۾؟ لٺ هئي نه؟ حضرت موسيٰ جي هٿ ۾ ڇا هئي؟ ڇا هئي؟ الله تعاليٰ ڏسي پيو، الله تعاليٰ جي نگاهه ۾ آ، الله تعاليٰ کي خبر آ، الله تعاليٰ کي علم آ، الله تعاليٰ سميع آ، بصير آ، ان کان لڪل ناهي ته لٺ آهي يا ڇا؟ پڇي ٿو ڇا آهي؟ ان جي لاء ته ڳالهه کلي، ٻين جي ذهن ۾ اچي، حضرت موسيٰ ان لٺ مان ڪهڙا ڪهڙا فائدا وٺندو آ؟ حبيب ڪريم پڇن ٿا ته ڪير ٿئي گڏ؟ چيائين سائين منهنجو بابو آ. سائين منهنجو بابو آ. سائين فرمائن ٿا خبردار جڏهن به هلين، جڏهن به اٿي ويهين ته هن جي اڳيان نه هلجان. پيء جي اڳيان ۽ پيء کي ذهن ۾ به اڳيان ٿي نه ويهجان. پيء سان هلي اڳيان نه هلجان، ويهڻ ۾ ويهي اڳيان نه ويهجان. علماء لکن ٿا ته نبي پاڪ جي ذات بابرڪات جي لاء ارشاد آهي ته انهي محبوب جي اڳيان ڏاڍيان نه ڳالهايو، بلند آواز سان نه ڳالهايو، لا ترفعوا اصواتڪم فوق صوت النبي، جيڪڏهن آواز مٿي ڪندو عمل چٽ ٿي ويندء. مديني جي مير جي اڳيان ڏاڍيان ڳالهڻو ناهي. علماء لکن ٿا جيئن محبوب آقا جو ادب آ، حبيب ڪريم جي صدقي ماء پيء سان ڏاڍيان به نه ڳالهايو. والدين جي اڳيان بلند آواز نه ڪر، بلند آواز به منع آ، هن جي دل آزاري نه ڪر. حضرت حبيب ڪريم پيارو صحابي ابو الدرداء رضي الله تعالٰي عنه فرمائي ٿو پيو، مان ويٺو آهيان، هڪڙو ماڻهو مسئلو پڇڻ آيو، سائين منهنجي زال ڏاڍي مون کي پياري آ، ڏاڍي منهنجي دل واري آ، وڏي شوق سان زال ورتي اٿم، شادي ڪئي اٿم، هاڻي جيجل ماء سان نٿي ٺهي. زال به خدا ڪري زال هجي وبال نه هجي. توهين چوندا آهيو ته اڇي چمڙي هجيس، پائوڊر هڻي، لب لال هجن پوء ڀلي خدا جو قهر پيو وسي. فلمون هجن، چلمون هجن، ڊش هجي، وي ٽي وي هجي، اينٽينا هجي، سڄو ڏينهن وتي کڙيون وڄائيندي، وتي لوڻا هڻندي ڄڻ ڪتي در تي بيٺي آ. اري زال اها آهي جيڪا اما خاتون جنت جي رستي تي هلي ڏيکاري. سيدنا علي المرتضيٰ دير سان گهر ۾ آيو، اما خاتون جنت ويٺي آ، پڇي ٿو فاطمه ننڊ ڪانه ڪئي اٿئي ڇا؟ چيائين قبلا مون کي بابي ڪريم سمجهايو هو، فاطمه جيسين تنهنجو دلبر علي گهر ۾ نه اچي، ان جي خدمت نه ڪرين، ان کي ننڊ نه ڪرين، تون به ننڊ نه ڪجان. هيء هئي زال، هي هو ننگ، هي هو حياء. الله فرمائي ٿو، هن لباس لڪم وانتم لباس لهن، عورتون اوهان جو ڍڪ هن، اوهين عورتن جو ڍڪ آهيو. اها عورت ڍڪ ڪانهي ڪا جو ٻوڙيون ڇني ڇڏي، اڃا گهوڙيڙو ڪري ڪپڙي والي، چوڙي والي. ته ٻوري چٽ ٿي وڃي. مڙس پني پني ٻوري ٽنگي، وري ٻوري ڇڄي. اڙي اها زال ناهي وبال. حبيب ڪريم جا امتي جو منهنجي مصطفيٰ ڪريم جي ذات بابرڪات جو صحابي حضرت ابو درداء رضي الله تعالٰي عنه فرمائي ٿو ته ويٺو آهيان هڪڙو شخص آيو سائين مون شوق مان شادي ڪئي آ محبت مان شادي ڪئي آ گهر واري آ پر منهنجي جيجل ماء کي نڀائيندي آ منهنجي اما چئي ٿي انهي کي طلاق ڏئي ڇڏ. نٿا چئو سبحان الله. طلاق جائز آ شرعي امر آ. حضرت اسماعيل جو واقعو توهان کي ٻڌايان ها پر ڪيسيٽ همراهه جي چئي ٿي بند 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 منهنجي دل واري ڪيسيٽ هاڻي پئي کلي. سيدنا اسماعيل کي حضرت ابراهيم سائين جڏهن مڪي ۾ ڇڏيو ننڍڙو هو. جڏهن وڏو ٿيو آ، شادي ڪئي ٿس. حضرت ابراهيم آيو، اچي پنهنجي نونهن کي مليو آ. پڇيس ته مان ڏي خبر، تنهنجو مڙس ڪيئن آ؟ چيسين برابر ملوڪ به ڏاڍو آ، نوراني شڪل آ. مديني جي مير جي نور جي ڪري سهڻي صورت هوندي هئي. پر سائين مون کي ڪونه ٿو ڀانئي. سائين گهر ۾ خرچ ڪونهي ته هيئن ڪونهي. حضرت اسماعيل جو نڪتو، حضرت ابراهيم جو موٽيو ته ان زال کي چيو حضرت اسماعيل جي گهر واري کي ته جڏهن تنهنجو مڙس اچي ته چئجانس تنهنجو بابو آيو هو چئي ويو آ ته اها گهر جي چانئٺ مٽي ڇڏ. اسماعيل سهڻو آيو، هن ٻڌايو، سائين چيو توکي طلاق آ، طلاق آ، طلاق آ، منهنجو بابو چئي ويو آ ته هي زال تنهنجي لائق ناهي. وري ٻئي دفعي آيو، ٻي گهر واري هئي، پڇيس مان تنهنجو مڙس ڪيئن آ؟ سهڻي ابراهيم پڇيس، چيسين رب جا وڏا ٿورا آهن، بک سک غريبت اچڻي وڃڻي شيء آ، پر اهڙو دلبر گهوٽ مليو آ جو ڏسندي دل ٺري پوندي آ. حضرت ابراهيم چيو ته اچي چئجانس انهي چانئٺ کي مضبوط رکجان ته حبيب ڪريم جا امتيو هر جاء تي نهاريو هن جو مقام ڇا آهي، هن جي عظمت ڇا آهي، مان سوير چئي چڪو آهيان ته زال ٻي ٿي سگهي ٿي ماء ٻي نه ٿيندي. حبيب ڪريم جو صحابي فرمائي ٿو، پڇي ٿو شخص ابو درداء کان، چئي منهنجي ماء کي نٿي ڀانئين، ماء چئي ٿي طلاق ڏئي ڇڏ. حبيب ڪريم جي صحابي ان کي فرمايو ادا طلاق ڏيڻ ته مسئلو تنهنجو آ، پر مان توکي سائين جي حديث ٻڌايان ٿو، منهنجي دلبر حبيب فرمايو آ، الوالد اوسط ابواب الجنت فان شئت فحافظ علي الباب او زي، منهنجا ڀاء منهنجا دوست مون کان ڇا ٿو پڇين، منهنجي حبيب فرمايو آ ته پيء جنت جو دروازو پر وچون دروازو آ، مين گيٽ آ، تنهنجي مرضي آ، وڻئي ته ان دروازي کي سنڀال، وڻئي ته ان کي ضايع ڪري ڇڏ. الله جي ذات آ برڪات جا پيارا ٻانهڙو، ماء پيء جي خدمت ۾ جنت آ، ماء پيء جي رضا ۾ رب راضي آ، ماء پيء جي دعا آسمانن کان چڙهي پنهنجي ٻچي جا ٻيڙا پار ڪندي آ. جي ماء پيء کي ناراض ڪيائين ته خدا جو ڏمر آ، قهر آ، غضب آ، عذاب آ. الله تعاليٰ پناهه ۾ رکي. ياد رکو حديث پاڪ مشڪات ۾ موجود آ، حبيب فرمائين ٿا ته ماء پيء ته ماء پيء هن، پر وڏو ڀاء ننڍن ڀائرن جي لاء ائين آ جيئن پيء پنهنجي اولاد لاء. معنيٰ وڏي ڀاء جو به ادب ڪرڻو آ، وڏي ڀاء جو به احساس رکڻو آ. اهڙي طرح رشتيدار، مٽ مائٽ جي قريب هن، وآت ذا القربيٰ حقه، ان جو به خيال رکڻو آ. هڪڙا حقوق الله جا هن، هڪڙا حقوق ٻانهن جا هن. الله تعاليٰ پنهنجا حقوق ته بخشي ٿو ڇڏي، پر ماء پيء يا ٻئي ڪنهن جو ٻانهي جو حق آهي، جيسين تائين اهي نٿا بخشين، تيستائين بخش نٿو اچي. مشهور واقعو تڪڙو بيان ڪري وٺان. هڪڙو شخص هيو مديني پاڪ ۾ حبيبن ڪريمن جي دور ۾، ان جو دنيا تان انتقال ٿي ويو آ. صحابي ڀڄي آيا يا رسول الله جنازي جي نماز پڙهائجي. حبيب ڪريم جي ذات بابرڪات فرمايو ڀلي جنازي جي نماز پڙهايو، سائين توهان هلو، سائين اسين ڪونه، سائين فرمايو مان اڳتي ٿو هلان توهان وڃي پڙهايو، نه سائين اوهان هلو. سائين فرمائين ٿا ته مون کي خبر پئي آ ته ان جي ماء ان تي ناراض آ. جنهن تي مان ناراض آ ان جو مان محمد ڪريم جنازو نه پڙهندس. صحابي سڳورا ماء وٽ آيا منٿون ٿا ڪن ماء تنهنجو ٻچو آ تنهنجو پٽ آ نبي ڪريم ناراض تنهنجي ڪري تون بخش ڪرين چئبا مان نه بخشينديمانس. سائين ڪريم جي ذات بابرڪات ماء پيء کان وڌيڪ مهربان آهن. ماء پيء ايترو مهربان ناهن جيترو مٺو محمد ڪريم پنهنجي امت تي مهربان آ. سائين آجا حڪمت عملي ٿا ڪن ان قراري کي سڏين ٿا ته تون هن جي جيجل ماء آهين هن کي بخش ڪر نه ته جهنم ۾ ويندو هليو. قبلا مان نه بخشينديمانس. سائين فرمايو ڀلا مان هن کي ڪاٺيون گڏ ڪرائي ان ۾ باهه ڏئي ساڙايان. ماء جو روح ٿورو جهٻو آيو. سائين چيو، صحابي ڪاٺيون گڏ ڪيو. صحابي اٿيا، قبلا ڇا لاء ٿا گڏ ڪرايو؟ فرمائين ٿا، مان ساڙايانس، تون ڏس پنهنجي اکين سان سزا ڏيانس توکي ناراض بنائي. هي قبلا ساڙڻ جي لاء منهنجي دل قبول نٿي ڪري، مان بخشانس ٿي، تون محبوب راضي ٿي جنازو پڙهيس. ته والدين جو ايترو حق آ، والدين جو ايترو ادب آ، والدين جي ايتري عزت آ.